گلیں چاروکاں، من زاہد عیسیٰ اور شما چارگا ئے توجیل چینل ءَ، نظر آباد، توجیل نظر آباد چینل ءَ، اور توجیل مدام شما واسطہ شریں شریں ویڈیو کاری، معلوماتی اور دلچسپیں چیز مدام یا انشاءاللہ۔ اور مرچیگی مئے بوتا پکنکے، مئے اسٹاف ءِ ہائی اسکول، ہائیر سیکنڈری اسکول نظر آباد ءِ بوتا پکنکے، اور پکنک مارا داتا علی، عارف علی ءَ۔ تو اے پکنک پسے مارا داتگے خوشی ءِ نسبت ءَ، ما ایز اے ٹیچر ما شتگیں مرچی پکنک ءَ۔ کورکو تو روگ نہ با مرچاں، تو ما شتگیں سیٹھ عبدالغنی ءِ کمپان ءَ، اودا وشیں لوکیشن ءَ، تو ہمودا پکنک ءَ شتگیں۔ اور ٹیچر ہائیر سیکنڈری اسکول نظر آباد ءِ اور مئے معززیں ٹیچر کہ شاید شما در و گورے نیستگن دیر وائندگے بعد، تو مرچی انشاءاللہ پکنک ءَ شما ان چہرہ گندے۔ تو سکیں مزنیں ویڈیو تو نہ کتا کہ شما گندگ لوٹے شاید، بلے ایشیں کسانیں چیزی من لہتے کلپ گپتا، شاید شمارا دوست بباں اور انشاءاللہ شما انجوائے کنے۔ وتی معززیں ٹیچر کہ شما وائندگے نیستگاں، تو آیاں شما گندے۔ بیائے شمارا باریں پکنک سرا۔